السلام عليڪم يا علي مدد دوستو ڪيئن آهيو طبيعتون ٺيڪ آهن الله سائين توهان کي پنهنجي حفظ و امان ۾ رکندو هي اسان جو هڪڙو نئون پراجيڪٽ جيڪو هينئر اسان عيد الاضحيٰ تي آڻيون پيا نئين انداز ۾ ۽ نئين هڪڙي پراجيڪٽ سان گڏ اچي پيو جنهن ۾ دل پروڊڪشن ۽ ايس آر پروڊڪشن جو ٻنهي جو گڏجي ڪم جيڪو رليز البم ٿيندو ايس آر پروڊڪشن ۽ دل پروڊڪشن گڏجي ڪري انشاء الله سپر پاور ٻئي مليا آهن گڏ ٻئي تمام سپر طاقتون گڏ آهن پاڻ ۾ انشاء الله الله انهن جي محنت کي رنگ لائيندو رهي ڳالهه سليڪشن جي ته سليڪشن مون هڪڙي نئين انداز ۾ ڪئي آهي ۽ تمام خوبصورت انداز ۾ ڪئي آهي ٻئي ڪنهن کي چئلينج ناهي پر پنهنجو پاڻ کي چئلينج هن دفعي ڏاڍي ڪئي آهي مون پنهنجو پاڻ کي چئلينج ڪرڻ ڏاڍي ڏکي ڳالهه هوندي آهي ۽ تمام بي انتها محنتون بي انتها سڀ شاعر جن کي به مان ڳائيندو آهيان. ماشاء الله هن البم ۾ جيڪو توهان ميوزڪ جو ڪم ڏنو آهي تمام نئون ڪم ڏنو آهي. ها بلڪل ميوزڪ جي حساب سان هي منهنجو جيڪو انداز آهي صفا پورو سنڌي فوڪ اسٽائل جنهن ۾ جيڪو سنڌي ڪلچر اسان جا سنڌ جا ماڻهو ڪافي چاهيندا آهن جن ۾ منهنجا البم اسان عاشقن جي اوطاق الڳ آ مسي مسي منزل ماڻي آ انهي انداز جو اهڙي اسٽائل جو هي البم يا لکي لکي ڏي لکي وٺ ڀلي جيڪي منهنجا فوڪ البم آيا آهن سپر هٽ ويا آهن هن ۾ ٿورو اڃا چينج ڪيو آ اسان ميوزڪ جو ماحول ۽ وري سليڪشن جي ته ڳالهه جيڪي ڪا ڪجي گهٽ آهي جن ۾ ٻه مهينا پورا لاڪ ڊائون هو منهنجا فنڪشن جي ڪري اسان بزي هياسي فنڪشن ڪونه هيا پوء انهي ڪري ازي هياسي پوء ازي هئڻ جي ڪري جيڪا محنت ڪئي آهي شاعرن جيڪي گيت لکيا آهن منهنجي شاعرن جيڪي منهنجا شاعر هوندا آهن پراڻا شاعر احمد علي چاچڙ ديشي نظير مزاري يوسف چاچڙ ۽ اسان جا جيڪي به پيارا پيارا دوست آهن ڀاء سروئي اهو به آهي شمس مهر خان به اڄ اسان جي ميدان تي پڄي ويو آهي گهڻي عرصي کان پوء هاشم چانڊيو امجد چانڊيو ۽ جيڪي به آهن دوست ماشاء الله اها ٽيم ماشاء الله لڪي آهي جيڪا ٽيم هوندي آهي منهنجي تمام هن دفعي ڌماڪي وارو البم هوندو منهنجي خيال ۾ انشاء الله فل خوشيون ماڻهو عالم خان ملڻ ٿيو اسان جو پيارو ڀاء ۽ خير محمد جتوئي جي به ڳالهه ڪئي مون پهريان ئي ڳالهه ڪئي ڪمال خان مهر ته منهنجو هڪڙو جان جگر شاعر آهي ان جا به خوبصورت گيت هوندا حاجي عبيد جتوئي ۽ جيڪي رند ۽ پنهنجو غلام سر رند لکن جي کل آ تنهنجي نبي بخش رند صاحب ۽ اسان جا ٻيا الاهي دوست آهن سليم جمالي آ عامر جمالي آ حبيب جهلڻ آ جيڪي نوابشاهه ضلعي جي سنگت آ منهنجي انهن جا گيت به هن البم ۾ شامل هوندا حبدار چانڊيو ۽ اسان جو پيارو ڀاء منٺار چولياڻي صالح سومرو ۽ موگيري آ پريل موگيري آ ڪوشش ڪندس انهن جا به گيت هن البم ۾ شامل ڪيان هي ايس آر ۽ دل پروڊڪشن جو مليل هڪڙو هي محنت چاهي ته هي البم اسان جو ايترو باري هوندو آ ۽ اهڙي حساب جو هوندو آهي جو هڪڙو ماڻهو ڪم نٿو ڪم نٿو ڪري سگهي پوء انهي ڪري اسان ايس آر پروڊڪشن جو ساٿ پاڻ سان گڏ کنيوسي ايس آر پروڊڪشن ۽ دل پروڊڪشن ٻئي ملي سلي هن البم کي رليز به ڪندا هن البم جا شو به شاندار شو ٿيندو ۽ هن هن البم ۾ انشاء الله جيڪو اسان ڀاء ممتاز مولائي صاحب سان رات ميٽنگ ڪئي سين ته هن دفعي اسان جيڪو شو ڪافي هوندا آهن شو پر هن دفعي واقعي شو بهترين هوندو ان ۾ اسان تمام هڪڙو مختلف سيٽ لڳائينداسين وڏو سيٽ لڳندو جنهن ۾ ڀاء ممتاز مولائي صاحب ڏهه گانا اسان اسپيشل ائين ڪڍنداسين جيئن ان ۾ ڀاء ممتاز مولائي جي پرفارم جي ڪوڪ اسٽوڊيو ڏنو هوندو ڪوڪ اسٽوڊيو ٽائپ ها اسپيشلي اهي ڏهه گيت هوندا اهي خوش نصيب شاعر ڪهڙا هوندا اهو پوء توهان کي وقت تي ٻڌائيندا ته جن جا ڏهه گيت اهڙا اسان هڪڙي نئين انداز ۾ ڪڍنداسين جيڪي بلڪل توهان کي محسوس ٿيندو ته ڪو انڊيا ۾ اسٽيج ٺهي آهي يا ڪنهن وڏي ڪنهن ٻاهرين ملڪ تي ٺهي آهي جنهن ۾ اسان پورو بيچ ڪراچي ميوزڪ جو آڻينداسين ۽ اسٽيج وغيره لائٽنگ وغيره جيڪا به ٿيندي جيڪا جيو وارا يا اردو وارا استعمال ڪندا آهن اها اسٽيج هوندي اسان جي ۽ هن البم کي تمام نئين انداز سان ۽ اسان سليم چانڊيو به هن البم ۾ جو خاص هڪڙو حصو آهي ۽ اسان جو پيارو ڀاء وحيد سوهو، شاهد شيخ، آفتاب سولنگي، موريا منهنجا دوست اهي به هن البم ۾ ضرور مون سان هوندا گڏ. الله سائين اسان جو ڪم جاري شاري آهي ۽ توهان دعا ڪجو مولائي ڪرم سان هي عيد الاضحيٰ جو البم توهان کي نئين انداز ۽ وي آء پي نموني سان ايس آر پروڊڪشن جي پيج سان گڏ دبئي پروڊڪشن توهان سان گڏ هوندي thank you سو مچ. ارشاد جاگيراڻي ٿو چئي ته مولوي چون ٿا ته ڪجهه اسان کي شعر يا ڪو گانو جهونگاري ٻڌايو. سرپرائز آهي هي چئي ته. نه پراڻو ها. مان چوان ٿو ته سرپرائز نئون البم آ ان البم جا گيت جيڪي آهن سرپرائز توهان جي لاء ۽ انشاء الله توهان کي هي البم جڏهن پڄندو ۽ توهان کي جيڪي ڏکايل هوندو ان کي روئاريندو جيڪي خوش هوندو ته اهي ڊبل خوش ٿيندو ۽ محبتون منهنجو البم هميشه محبتن جو پيغام کڻي ايندو آ مان اهڙي شاعري به نه ڳائيندو آهيان جنهن سان نفرت پکڙجي يا ڪنهن کي تڪليف اچي. منهنجو هميشه البم محبت جو پيغام هوندو آهي. هن دفعي به محبتن جا پيغام کڻي توهان وٽ جلد ئي پڄنداسين انشاء الله مولا جي ڪرم سان مولا جي مدد سان thank you جيئي سنڌ جيئي سنڌ ڌرتي جيئي پاڪستان. جڏهن به مون لائيو تي آيو آهيان مون کي ڏاڍي سٺي موٽ ۽ مون کي محبت عزت ڏيندا آهن. مان انهن دوستن جو تمام ٿورائتو آهيان. الله توهان کي سلامت رکي. جتي هجو شاد هجو. Thank you so توهان جو مچ. شاگرد ڏسي ٿو.